آزما من یمنی ارواحت نوشتکار حنیف بلوچ توار سلام نور 12 روز سرجم بتگت کرگین نے میاں جیا منی بین پسی کنٹ دار دار تچکت مردمانی گمان ہمیشت کہ میں مرتگاں بلی منی چار موٹی دلا باور نبود میتگے مردم منی چپ و چاگردہ جمعتاں تا یک مردیگ برد تیشگو میتی نات بزن قبر جنت رسگا گون واجہ گنی یکر رکشت اگون واجہ گنی آلوتی کت 4 و 5 مردمی زورت پا گورستان راہدگ بود یک کشیا زالبولانی مچیا کہ زار حلان اگاتا چریشاں یک زالیا گشت گنی بیار منی سالوں کا دپی چو کولیا پچ جتو گشتے خدا تو منا بکشتے چیا تو چوکت تہ دردوارین و میروانی مردیا گشت دلا مزن کنت ہرچی پا وحد یودائے رضاحت ہرچینو ادا ہاورتگ اوپار کنت دلا مزن کنت نو پیری پیری مکنت مردگے اروا تکاں سر بیت ادا حکم نافرمانی بیت ادا چشمہ دلگران بیت من یا کہ منی ارواحت من درستیں گپاں سرپت بوگاتا بلے کافریں کنٹ بھی یا ٹھیکت دیر نگوت کے 4 لنڈا من کوپگان کت پاردا چشور جا حبر واجہ ملا منی جان ہنچو ششت و صاف کت کہ من وطا وط چون ششتک وش وشیم بوئی جت ملاوتی کار سرجم کت اس پیتیں کا پناگو من چو سالوں کا درب شگاتا تائیں شامن شوکیں تحتی سراپت تحمبل واپین و برت زال بولانی باؤٹ کت کہ وتی گڈی دیدارہ بکنت جنازہ وحد پاس نزدیک کن منو دو دلک بتا اے ادا چون بکنا کہ ای گنجی ملوکا انچو زحمت کا شتا منا چو سالوں کا کتا مردمانی بازی مچی ساڑی اگا من گوانک بدیاں کہ میں زندگاں شر نہیں اگا زوگ مکنا ای ظالم منا زندگا درگور کنن ہمیں گڑو منجا آتا دارچی کے منوتی کسو عزیز آتا ایشا منی پیشانی چوکت و دست بڑا جت بہشتہ باتے پشکپتگی منی پیری ماسک کہ منی چارگا حامدہ نہت و گشتی گنی منی زہگ زندگین منوتی زہگا زندگا درگور نکنا صبر کنت تب آدات منوتی دلا جیڑت عجبی قصہی کہ رائے نیامات کا گو آثر نبی ماس زار جنگات گنی ماسا دل بڑی دیگات ازانا تانا تئی بچیں منی ایچ نہیں کہ تو می تک سرازر تک منا وش بھی کہ وہ تی زندگی امراہا اچوت بسندانو گسر بھی چون نہیں اوپار کن چمے 10 رسا دھرین خدائیں کہ انو پشا کارک پاد بے منی دل سرد بھی گنی باز جوہد کت کہ ماسا راہ بیاری بلے بزگی ماسا ارچ کرتگت منی بچو اچ بر مرت نکن مناگو تیوداہا اچ گپ نیس چون تو روچیں کہ منی زہگ دم نکشید شما اوپار کتا یک شپی ہنگت ماسے بازیں گوشگاں بیرگا گنی دل موم بود بلے ماس منی سرنہ ساڑھیت یک شپی زندگی و مرگ کشو چلاں صحب بود پشیم نماز رن گنی ماسے کے راحت آلکن نچی کنگی مرچی 13 روچی کے ای محلوق ہمیں جنازہ پانگیں مردمہ کارس یا گپے میں دستا بدے مچھی بکنے ماسا منی گی مرتگی پیشانی چوکت ہوتی زور تو یکر بود او گنی ہی گوش نو شما بزانے تو شما کار بلے من ہنگت ہمیں گوشاں کہ منی بچ زندگین ہی بری گنی ایجم گپ بچار جمیلہ راستی ہمیشہ کہ تی زہگ 13 روچیں کہ مرتا بلے ما تی آترا یک مردگی عذیت کتا نو تی گپ نبی ترا باور کند شر نکند شر سا گردینک نبی ای گپا دلا بزان و سرپد بو دل یکیم کن وطا جائل ما باز دیستا بلے نیک تی بڑی کانٹی جائل ما ہجبر ندیستا گنی گپانی ردا میتگے دگا 4 و 5 شیر زالیں زالبول پادت امنی قبلہ ماسا سرپت کنگو
दलासा देगा गुलाश बुतन गनिया 4 वरना गुआंक जत ब्यायत के मैयता बरी पगोरिस्ताना मन बाज जो खुद के कुखार बिकना कि महंगत जिंदगा भले मनी कुंटे जूनावती आटी के जुबान लगाम कुतगत इशामना गुंताहता कोपगां कुत मंगोरिस्तान रसगा मुल्ला हजुत जुत्ता जनाजा वंतो मर्दुमा मन दीम पमनी गोरे नेमगा बड्डा कुतो बुरतो रसेंत गनी गुंदो मर्दुमा कब्र तहा ईर कब मना दस्तिश गिप कसारत कनगा गुलाइश बुद्धा हमें दमाना गुइडिस्कगा मंजाह सुरता कि मनी सरागु सरुन्ने ईर कुते सिंगा डाकवार इशापा म कुक्कार जाका वस्कुत बले शशमन आके चीराता चोन जिंदगवा नाकु गनिया मना जिंदगा कुश गनियो मेतगे मुल्लाहा जिंदगी मर्दुमे गोरो कपन कुत बले माँ संगत गुशी मनुती साग जिंदगा कब्रे बाहुट कुता किस्सा मनी मरगत भले आसर नबुत।